ورازی پا دین مینو دا پا مونگ در بحسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دی نن ختم دا قرآن نن ختم دا قرآن دی نن ختم دا قرآن باران دا رحمتنو وریگی مو پزړونو باران د رحمتونو وریږي مو پزړونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو سخت کله نازل شوه په نبی اخر زمان